كم يصنحكم زخبركم تخطاتلتي إماتيب قدماي تحس علتاو زينا سبورت حاموس 27 حسي سب مكتالكم بأخبروتي أدم حوارح زوسده مسرح فرنساوي أتقع برادلي باركولا كابي إس جناب ليفربول مبقس واقع 100 مليون باوند دحيرو كساب 120 مليون كبتصح زخلن نام فتصم تبصيحهم بي اس جي قدم 3 عامات كابليون ب 38.5 مليون باوند زعدقتو ود 23 عامات باركولا أبعود وانزا كلبن كلتا جيزي كتاتيلا وانشا تشامبيونز ليغ بزعترتون لعول ترى تتصاويتيو ناب ليفربول سغاغر زلوم ليفربول نمخاد لويس ديازن محمد صلاحن تغنزيبا بزغبا نمازن مسمر متقعا تكاتي كتمصالو بزي مخاله نوان اتحماي غيرو صنيحوم حجغن نتي نوح زبحاغتون او قلطف ستايل متقع إرايلا كرعم تصبيان باركولا ونينالا بي اس جي ولا كوا 140 مليون نغيصا ليفربول تسفا خلي انا بكلا امراصيتات كتكيد تجددتا زي مشات زي اقديمان بوت استكاتو تصاوتا بذاكرمات مزي تفانو كتسكمو تخيل كسارا سلستغنزبتيا ليفربول تمالي نابطاولا مريساتا دايركتور سبورت بي اس جي لويس كامبوز زحلف الثالث هيبو بزنبره مغلصي بزعبا باركولان امباين بوزح يزربالو مسكوت مس غار كساب زي تعصو زخون خغاطمي يخيل يوم زحلف عملت نايدنا روما بودو معلتاتيو كاب تصيتو صاغاطيموم بنشطهم تصاوت طراي زي كونه كساب موداتا ساعات كنعدغون بان خيلون غنا كفوتي زلوم انت لا انا امن له عرقتات هلو خوينو كنفصمو دحر كنبل ايكونان كبل باركولان باين نمشاطهم لعل تخلو كم زلو غليص نيروم اسلطاني لويس ايرنيكون اب غصو في الشختا زي عسلو تصاوتاي اب غانتاي كهلو ايدوليني كبل نزي مسرحو ناب ليفربول تعناقيفو كوري زقني باركولا اتنكيو نيروم بمنص باركولا هولنداوي اتقاي كودي غاكبو بزقلطفه كاب ليفربول تفانيو نتي كمصود صنح مراصيتات ناي مانشستر سيتي توتنهامن تقبلو كسنابت تثبيت يغبرم ليفربول حدا كابتون بزا كرامات اتاوي كترخبولم مديباتهم صنح تصاوتايو كساب 7 مليون باوند تحتو لدما تثبيت يغبر قدامي مسمر ليفربول ابز حلفه حدا عمد طراي امعداق الكسندر إيسا فلوريان فيرتز هوغو اكتيكن برادلي باركولان استاد 500 مليون يورو صايتات تخايدللهم اكتيكه كساب كباب حدش عمد كاب صوتا زرح كوينو يرايلا نزي وصايتات ابايتا كسرح مخانو نايمر اي غزوف حلافنت تسكيمي او سنبت قدامي عوض بريمير ليج بماريا ليفربول نخصمبل نوتنغهام فورست اب انفيلد كعدم توتنهام كان مانشستر سيتي نمعداغو 75 مليون باوند اب قداماي اغري دحيرا ناب 85 مليون باوند زبصح واغا زخفلتلو ازراب كوين زقني اب سنو نخيسو ربع مشيت اب قطم كربو اكاب قداماي صوتا نخكايدلا تغير زاتو برازيلاوي اتقعي سافيو شوت تمزغيبو قرب دحر مكيادو بقداو نتوم كزاربو زقني قبر ملسي زهب ملكت بمكياد قلطف صلو ريوم توازيتي سلامنتا سافيو اب توتنهام قصر 17 ماليا خدن مريص لهم بعلوم حتيتهم ملسي كهبون كلو لحلف كلت عمتاتا بريمير ليج نزحزتهم بالعسر شوعة الترتا افلطو نمهابي زخون كبلو يجرقلوم دغفتي توتنهام كيترفه كهبو بزقني ريتاتيوم بمفرامزي برازيلاوي اتقعي فصوم زي تمسطوم حدث صلاو دغافيا افغانتنا حير زلوون نبريمير ليج زبق اكلاو قمنازون نتصاوتاينا سينا صنيحنا سافيومو كابتوم صنحنا زرق تصاوتاي وني كبل غيرومو زلو صايتاتن كحزو زخلو صيتن كراخب كم زصقم يغلص ولاد امسناي تشامبيونشيب غانتا قدماي صوتو اب 19 دق استسلفو شوتن قربنا كايدو مدماقو ندي زربن تسفوم نوز صنح دغفتنا معباي قليل ايقوننيم كامور سولانكن دانسون سلسة شوطة تمزجيباد صنحاتو توتنهام أصمانيان كلتن دا شوطو أصنبيلا دحر سلسة داقون نسو زمزجبان بو استتصنبلتن شوطة دحرا أب نسو نزهرمت ديفيس تحاسيبا تعويتا نابسال سايزور كربو أكاب حليفا تشيلسون كاب عبيت كلبات بريمير ليج باتيز حلف عمز حزتو درجات الريخا لو مشيتان أرلوتون أقدمه أب قتم كربو أكاب كتس مريم ولي أوزلو عيجا سال سايزور كربو أكاب عبيت كلبات زبت حن مسنرئي أرسنال أب إبسويج كايدو صوتا كلوايوم ليفربول توتنهامن اب انفيلد كراخبان مانشستر سيتي انصار نرويج سيتي مانشستر يونايتد نبرايتن كتعدميام تشيلسي دما لو مشيت مستحلف انصار ليدز يونايتد كتراخبيام قال بركز ول صوتاتون بشوعتن 14 مسكرم ككايديوم
ኣብ ሞንጎ ፈረንሳዊት ክለብ ሊዮንን ቱርካዊት ክለብ ፌነርባቸን ዝተኻየደ ናብ ቻምፒዮንስ ሊግ ዘእቱ መጻረይ ጾታ ብዓወት ቱርካዊት ክለብ ፌነርባቸ ምስ ተዓጽወ ብሰንኪ ገዕዘይ ባህርያት ፈረንሳዊ ኣካፋሊ ፌነርባቸ ጉንዱዚ ዝተወልዐ ዕግርግር ቅድሚ ሕጂ ኣብ ጾታ ቻምፒዮንስ ሊግ ተራእዩ ናብ ዘይፈልጥ ምጉርፋት በሪኹን ዓቢ ኣርእስቲ ኮይኑ ሓዲሮን ፌነርባቸ ድሕሪ 15 ዓመታት ናብ ቻምፒዮንስ ሊግ ዘእትዋ ዓወት ምስ ተጎናጸፈት እቲ ካብ 2021 ክሳብ 2024 ኣብ ቀንዲ መቐናቕንቲ ሊዮን ዝኾነት ማርሴይ ተጻዊቱ ዝነበረ ናይ ቀድማ ካፋል ኣርሰናል ጉንዱዚ ዳኛ ንጾታ ምስ ዓጾ ጠገለብ ዘይነበሮ መገዲ ጽንብል ብምክያድን ንደገፍቲ በጻብዑ ድሕሪ ምጽራፉን ብተጻወቲ ሊዮን ታርጌት ምስ ተገብረ መጻወቱ ክከላኸልሉ ኣብ ከቢድ ምውጣጥ ወዲቖም ጉንዱዚ እዝባ ኣሳሃዲኡን እናተባህለን ናብ ታነላብ ዝወጻሉ ዝነበረ መሊሱ ንደገፍቲ ክተኽትኽ ክሪኦ ዘይተዋሕጠሉ ሓደ ካብ ስታፍ ክለብ ሊዮን ዘሊሉ ክረጉሑ ብዝፈተኖ ድማ መሊሱ ተጓሃሂሩን ናብ መቐየር ክዳን ብኸቢድ ባእሲ ተሰኒዮም ኣምሪሖምን ድሕሪ ጾታ ብዝሃቦ መግለጺ ነዚ ዕግርግር ዝፈጠረ ጉንዱዚ ኣብ ሙሉእ ትግጥም በደይን ስድራ ቤተይን እዮም ክጸርፉን ምስዮም ምስ በለ እንተደኣና ዓወትና ብዝደለናዮ መገዲ ክንጽምብሎ ዘይንኽእል ኮይና ትርጉም የብሉን ኢሎም ኣሰልጣኒ ፌነርባቸ እስማዒል ካርታል ድማ ከም ጋንታ ኩልና ብሓደ ሰሚርና ንጉንዱዚ ክንሕግዞ ኢና ንሱ ድማ ኢና ጌርና ኣብዚ ሜዳ ኢሎም ስቴዲየም አትሌቲኮ ማድሪድ ስታዲዮ ሜትሮፖሊታኖ 5 ሰነ 2027 ዝዓጽዎ መዛዘመ ግጥም ቻምፒዮንስ ሊግ ከም ልሙድ 36 ክለባት ሒዝወን ዝብገስ ፈሊጡን ኣብ 4 ቁራዕ ተፈልየን ዘውድቆ ዕጫውን ተረጋጊጽሎም ሎሚ 7 ዝወድቕ ዕጫ ኣብ ቀዳማይ ቁራዕ ፒኤስጂ ባየር ሙኒኽ ሪያል ማድሪድ ሊቨርፑል ኢንተር ሚላን ማንቸስተር ሲቲ አርሰናል ባርሴሎናን አትሌቲኮ ማድሪድን ኣለዋ ኣብቲ ካልኣይ ድማ ቦሩሲያ ዶርትሙንድ ሮማ ስፖርቲንግ ሊዝበን ኣስቶን ቪላ ፖርቶ ማንቸስተር ዩናይትድ ክለብ ብሩዥ ሪያል ቤትስን ፒኤስቪ ኣይንድሆቨንን ኣብ ሳልሳይ ቁራዕ ፌይኖርድ ሊለ ናፖሊ አርቢ ላይፕዚግ ቪያሪያል ሻክታር ዶነስክ ጋላታሳራይ ፌነርባቸ ብዶግ ሊሚት ኣብ ራብዓይ ቁራዕ ድማ ስላቪያ ፕራግ ኮሞ ለንስ ሳብሃ ቫይኪንግ ስላቫን ብራቲስላቫ ኤኢኬ ኣቴንስ ሽቱትጋርድ ላስክ ይርከባ ካብ 2024 ኣትሒዙ ዝጽወቶ ዘሎ ሓንቲ ጋንታ ካብ 4 ቁራዕ ከክልተ ጋንታት ይበጽሓን 8 ጾታት ምድብ ተካይደን ካብ ቀዳማይ ክሳብ ሻምናይ ተርታ ድሓዛ ክለባት ብቐጥታ ናብ ዙር 16 ይሰግራም ካብ ታሽዓይ ክሳብ ምበል 24 ተርታ ድሓዛ ድማ ኣብ ዙር 32 ይጽመዳ ካብ ምበል 25 ክሳብ 36 ካብ ምድብ ይግለፋ ቅድሚ ሕጂ ዕጫ ቻምፒዮንስ ሊግ ክወድቕ እንከሎ ዕድማት ኣጋይሽ በዚ ውድድር ዝሓለፉ ስምያት ተጻወትቲ ዝነበሩ እዮም ኣስማትን እናልዓሉ ዘውድቆ ነይሮም ኣብዚ ሓድሽ ፎርማት ግን ሱፐር ኮምፒውተርያ ነቲ ዝወሃባ ሕግታት ተኸቲላ ትውዝዖም ፒኤስጂ ክብራን ምዕቃብን ብሪያል ማድሪድ ጥራይ ኣብ 35 ዓመታት እዚ ውድድር ብቻምፒዮንስ ሊግ ዝብል ስያመ ዝተጸውዖ ንዝተበጽሐ 3 ተኸታታሊ ዓመት ምዕዋት ክደግም ትብገሰላ ዓመተ ውድድር እያ ኣብ ብዙሓት ዓበይቲ ክለባት ተኻይዱ ዘሎ ለዋጢ መስራሓት ምስጋር ግን ፒኤስጂ ናይ ዓመን ቅድሚ ዓመን ዓወታታ ክደግም ዝኸበረት ዓመት ክሰግር እያ ደጋጊማ ባንክራፕሲ ዝኣወጀትን ከም ክለብ ንምድምሳስ ተቃሪባ ዝነበረት ክለብ ኮሞ ከም ቴሪ ሄንሪን ሴስ ፋብሪጋዝን ዝመሰሉ ብሉጻት ተጻወትቲ ነበር ብርክታት ዓዲጎም ብምድሓን ናብ ሴሪኣስ ጊሮም ሕጂ ድማ ኣብ ታሪኽ ንመጀመርያ ግዜ ኣብ ቻምፒዮንስ ሊግ ንኽትሳተፍ በቲ በሊሕ ኣሰልጣኒኣ ሴስ ፋብሪጋዝ ተመሪሓ ቀሪባላ እዛ ንእሽተይ ክለብ ንከም ዓርሞሸሽ ክለባት ሃገራ ኤሲ ሚላንን ጁቬንቱስን በሊፀአ ኮታ ቻምፒዮንስ ሊግ ትረክብ በቂዓ ብዘይካ ኮሞ አዘርባይጃናዊት ክለብ ሳብሓውን ኣብ ታሪኻን መጀመርያ ግዜ ክትሳተፍ ናብ ውድድር ተጸንቢራላ ሳልሰይቲ ሓዳስ ጋንታ ድማ ኦስትሪያዊት ክለብ ላስኪያ ምምላስ ሪያል ቤትስ ናብ ውድድር ድሕሪ 20 ዓመት ምስ ናይ ፌነርባቸ ድሕሪ 15 ዓመታት ካብቲ ዝዓብየ ርእስታት ክኸውን እንከሎ ደረጃ ዓለም ግዙፍ ጽልዋ ዘለዋን ኣብዚ ፎርማት ተሳቲፋ ዘይትፈልጥ ማንቸስተር ዩናይትድ ድሕሪ 2 ዓመታት ምምላሳውን ካብቶም ዝዓበዩ ኣርእስታት ይውሰድ ካብ ውርያት ተጻወቲ መድረኽ ፕሪምየር ሊግ ኮይኑ ዝሓለፈ ያያ ቱረ መሪሕዋ ዝኣቱ ስላቪያ ብራቲስላቫውን ካብተን ትኩረት ዝወሃበን ክለባት ክትከውን እያ ብመሰረት ካብ ዝዓበዩ ናይ ቤቲንግ ትካላት ዝኾነ ስካይ ቤት ዝሃቦ ምዕቀኒታት ፋቮራይት ኮይና እትብገስ ክብራ ትዕቅብ ፈረንሳዊት ክለብ ፒኤስጂ ባርሴሎና ካልአይቲ ኣርሰናል ሳልሰይቲ ባየር ሙኒኽ ራብዐይቲ ሪያል ማድሪድ ሓምሸይቲ ዕጫ ከይወደቐን ኩዕሶ ከይተቐልዐን ላዕለዎት 5 ኮይነን ክነቕላኤን ከም ዝፍለጥ ንጽዋዕ ቻምፒዮንስ ሊግ ክለባት ስጳኛ 20 ግዜ ዓቲረን ኣለዋ ክለባት እንግሊዝ 15 ግዜ ክለባት ኢጣልያ 12 ግዜ ክለባት ጀርመን 8 ሳዕ ክለባት ሆላንድ ድማ 6 ግዜ ናብ ሃገረን ኣምሪሕና
ኣብ ሓፂር ዜናታት መስርሕ ምስጋር ተጻወት ተዛማዓልቲ ቸልሲ ንኣርጀንቲናዊ ኣካፋልያ ኢንዞ ፈርናንደዝ ናብ ማንቸስተር ሲቲ ብ120 ሚልዮን ፓውንድ ፋንያ ካብ ዴላፕን ጃክሰንን ብድምር ረኺባቶም ዘላ 115 ሚልዮን ተደሚሩ ነቲ በርማውስ 9 ሚልዮን ተሓተሉ ዘላ እንግሊዛዊ ኣካፋሊ ኣሌክስ ስኮት ከስጋግረቶ ተተርፋ ይትመስልን። ጻውዒት ክለባት ፕሪምየር ሊግ ተጸቢ ዝቐበጸ ወዲ 27 ዓመት ፖርቹጋላዊ ኣጥቃዓይ ራፋኤል ሊያኦ ብ38 ሚልዮን ፓውንድ ናብ ቱርካዊት ክለብ ጋላታሳራይ ክጽምበር ከም ዝተሰማምዐ ተገሊጾም። ቸልሲ ንሓላው ልዳት ማርቲነዝ ሓዊሳ ንወዲ 18 ዓመት ኢጣልያዊ ተኸላኸላይ ኦነስት ኣንሆር ብ36 ሚልዮን ፓውንድ ካብ ኣትላንታ ክትዕድጎ ተቐሪባብ ዘላ በዛ ክራማት ናይ እትዕድጎም ተጻወቲ ቁጽሪ 10 ክበጽሕዮም። ፈረንሳዊት ክለብ ማርሴ ነቲ ብክልተ ክለባት እንግሊዝ ኣርሰናልን ሳንደርላንድን ከይውሰዳ ትስዕረሉ ዘላ ብራዚላዊ ኣጥቃዓይ ኢጎር ፓይሳው ትምኖ ዋጋ ይተነጸረን። ኣብ ጸጋማይ መስመር ምጥቃዕ ኣርሰናል ምስ ዞሊስ እናተወዳደረ ንመሳርዑ ንምግፋሕ ከም ኣማራጺ ዝጠመተ ይመስል ኣርቴታ። መስመር ምክልኻላ ከቢድ ስክፍታ ፈጢሩላ ዝተበገሰት ኣስቶን ቪላ ንወዲ 26 ዓመት ጀርመናዊ ተኸላኸላይ ዣን ክሌር ቶዲቦ ካብ ዌስትሃም ንምዕዳግ ትዘራረባላ። ንምክትታልኩም ኣመስጊነ ይፍለብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰሰናዩ።